ہیلو جی، تو گائز السلام علیکم۔ امید کرینداں کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی، فٹ اچ ہوسو، مزے اچ ہوسو۔ باقی ویور، اڄ دے میرے ہک نویں ولاگ دے وچ ویور توں خوش آمدید۔ تاں اڄ گائز ٻہوں ہی خوبصورت سارے علاقے دا موسم تھیا کھڑے، سورج دا تاں ناں نشان کائنی، نشان ہے، ہے صحیح، لیکن او جھوڑ اوکوں لکائی کھڑے۔ تاں بھرا تہاݙا صبح سویرے اپݨے ٻکریاں جانور یعنی کہ کھول تے ٻاہر ٻدھیندا پئے۔ میݙیاں ایہ ݙو ٻکریاں ہن، ارادہ کیتی وداں ہنیں ݙوہیں کوں ویچ تے آئی فون نہ گھناں چا۔ ہاں۔ ہیں؟ ہک اچھا جیہا آئی فون چا گھناں، لیکن گھر والے ولا میکوں کڈھ چھوڑیسن، آکھسن توں آئی فون نال روٹی کھا تے آئی فون نال رہے۔ باقی ویور ٻکریاں شکریاں ہݨ ٻدھیندے پیوں۔ اے ماشاءاللہ خوبصورت سارا علاقہ، خوبصورت جانور، جانور تے سبزہ دیہات the powerful چیز ہن، دیہات the powerful چیز جانور پلس سبزہ۔ تاں گائز، اڄ تہاݙا بھرا ہݨ ٻکریاں شکریاں ٻدھ تے ویسی اپݨے گھا کریسی، انہیں ٻکریاں دا گھا کریسی۔ ہوں توں بعد ول اپݨے ولاگ دا باقاعدہ آغاز کریسوں۔ باقی جے تک چینل کوں لائک کرو، اگر نویں وے تاں چینل کوں سبسکرائب تے بیل آئیکن دے بٹن کوں ضرور پریس کریسو، کیونکہ آوݨ والی ہر ویڈیو دا نوٹیفیکیشن تہاکوں سب توں پہلے ملے۔ باقی ٻکریاں وغیرہ ٻدھ گھنوں، ڄلدوں گھا کرینوں۔ فی الحال واسطے اجازت۔ ویور، آفٹر 2 منتھس اساں اپݨی پراݨی جاہ تے پڄ آئے۔ جݙاں دا میں ولاگنگ چھوڑی ہئی نا، ہوں دی نا میں ہیں علاقے تے آیا وی کائنی۔ تے اڄ میں جیڑھی سائیڈ ݙو آیا نا موٹر سائیکل توں، سارے دا سارا رستہ یعنی کہ جنگل دا ماحول دے وچ چینج تھیا پئے۔ اے ساری اک، ہیکوں سݙیندن سرائیکی زبان دے وچ اک۔ اے اک دا پودا یعنی کہ کہیں کوں اگر کنڈا وغیرہ لڳ ونڄے، ہیندا وچوں نکلدے کھیر، پتر دے وچوں نکلدے کھیر۔ اے تساں چیک کرو، اے پتر دے وچوں اے کھیر نکلے، اے ایندا کھیر نکلدے۔ اگر کنڈا بلا کوئی زہریلی شے چک پا ونڄے، آہدن زہر کوں زہر مریندے، یعنی کہ ہیندے اندر، ایندے کھیر دے اندر تھوڑا جیہا ماحول ہی جیہا کوئی ہوندے، لیکن ساکوں تاں نہیں پتہ۔ او اتھیں لو کنڈا وغیرہ ہر چیز ٻاہر نکلدی ہے۔ باقی اے ہیں ماحول دے وچ سارا رستہ خراب تھیا پئے، تاں اتھوں گݙی ٹپا تے آں۔ سوناٹا میری تھوڑی جیہی پریشان تھیندی ہے برے رستے توں گزر تے، او ڳئی کھڑی ہے، سوناٹا پڄ ڳئی ہے، موڑ وغیرہ ایندا کٹ گھدے سے۔ باقی ڄلدوں اپݨا گھا وغیرہ کپینوں۔ میرے بھرا اڄ ماشاءاللہ 14 اگست اڄ منی ہے، ہیں؟ جھنڈا وغیرہ، فریڈم ڈے، 14 اگست، ہائے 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 ہائے۔ اڄ بس شودے کوں شرٹ آئی لدھی ہے نا، کیونکہ شرٹ پراݨی آئی پئی ہے، لیکن ولا رل ڳئی ہے۔ جیڑھے 14 اگست آئی ہے، ایندی شرٹ رل ڳئی۔ اڄ ولا شودے کوں شرٹ لدھی ہے۔ میں آکھیا کیوں نہ اڄ اساں، اڄ کتی اگست ہے، جتی وی ہے، اتی مناؤں چا۔ آزادی تاں ہر ݙینہہ ہوندی ہے، ہر قسم دی آزادی ہوندی ہے۔ اڄ کوں سکول کنوں آزادی ملی ودی ہے، اوندا ݙینہہ منیندا ودے، ایویں نا؟ ہیں، سکول کݙاں کھلدا پئے؟ ہاں؟ ہیں بارے تے کوئی خبر ہی کائنا ہوسی، نہ ہی کوئی پرواہ ہے کہ یار سکول ونڄݨے۔ کالج تاں میݙا وی کھل ڳئے، میں وی ہالی چپ کیتی وداں۔ باقی خیر، انشاءاللہ اساں وی ری سٹارٹ اپݨا کالج کریسوں۔ 12ویں کلاس دے ویور، 11ویں دے پیپر ݙتی کھڑاں، ٻہوں ہی بھرا کیتے دعا کریسو، اللہ سئیاں پاس کرواوی میکوں۔ چلو، صرف پاس ہی میں لیکا ہک پار تھی ونڄے، لیکا ہی لڳ ونڄے، شراز نے 11ویں کر لی ہے۔ بس ایہو کجھ۔ اللہ سئیاں عزت رکھواوی۔ باقی حالات اوکھے ہن۔ باقی ڄلدے پیوں ہیں، ماشاءاللہ امب وغیرہ نکل ڳئے، جیڑھا وݙا امب ہے، کیونکہ سک ڳیا ہا۔ باقی ڄلدوں گھا وغیرہ کپینوں، تہاکوں اڳوں دا ماحول ݙکھیندوں، دیہاتی کم کاج کیویں کریندن۔ تاں انجوائے کرو، ولاگ کوں اینڈ تک ݙیکھو۔ باقی اگر کوئی ساݙی مسٹیک، کوئی چیز، تاں کمنٹ دے وچ لازمی ݙسیا کرو یار، ساکوں لازمی ݙسیا کرو کہ اساں اڳلا ولاگ کیڑھی شے تے بݨاؤں، ساݙا ولاگ کیویں لڳدے تہاکوں۔ باقی پڄدوں، ول ملدوں۔ ویور، شکر الحمدللہ، تہاݙے بھرا گھا وغیرہ کپ گھدے۔ ویور، اتنے ٹھڈے موسم دے وچ چیک کرو، سورج وی کائنی، ول وی اتنا پگھر آ ڳئے۔ پتہ نہیں میکوں پگھر زیادہ آندے یا اتنا کم کریندے پگھر آ ویندے۔ اے ہݨ چیک کرو پگھر، پتہ نہیں ایہو گھا دی ہک بولی کپیم، لوگ ریڑھے گھا دے کپ ویندے، اپݨے اٹھ اٹھ ڈھانڈے پالی کھڑے۔ میرے ݙو ٻکرے ہن، انہیں کوں ویچݨ دا سوچی وداں کہ آئی فون گھناں۔ باقی خیر، آئی فون تاں نصیب میں ہوسی۔ باقی بھائی جان، کپ گھدے سے، گھا مکمل تھی ڳئے۔ متاں اے ݙو ٹانگے کپیندے ہوئے ہتھ تے ݙاتری کھا ٻہو۔ ہیلو، اوئے، اوئے، ایݙے اٹھیو، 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 اٹھیو۔ باقی ویور گھا وغیرہ الحمدللہ کپیج ڳئے۔ اے تساں حالت ݙیکھو، اے ٻانہہ دی۔ اے پتہ نہیں ایندے وچ کوئی کیڑا لڳا کھڑے، سفید پتہ نہیں کیا کلر وغیرہ۔ ہاں، اے گھا ݙیکھو سئیں، ݙیکھ گھدے نے۔ ہاں، آکھیا تے ݙکھا ولا کیا کرن ہݨ۔ باقی موسم اڄ ٻہوں ہی کمال دا بݨیا کھڑے، ٻہوں ہی کمال دا، ٻہوں ہی کمال دا، واللہ کمال دا۔ ہوا وغیرہ ہر چیز، ہائے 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 ہائے۔ پچھلے چار ݙینہہ والا اتنی گرمی رہ ڳئی ہے کہ کوئی اللہ بہتر ڄاݨے۔ باقی خیر، ہاں۔ ہاں؟ کیݙے ویندا پئے؟ تیݙے اونویں ذہن دے مطابق جھڑ کیݙے ویندا پیا ہوسی؟ ہاں؟ اے سدھا تاں ویندا پئے وے، کیا ونڄ کریسی؟ ہاں؟ پاݨی پیوݨ؟ نہ، پہلے کیا کی؟ پاݨی کتھوں پیوݨ ویندے؟ سمندر وچ پاݨی پیوݨ۔ ہائے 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 ہائے۔ اے کوئی پتہ ہے کہ کیا سمندر وچ جھوڑ پاݨی پیوݨ ویندا رہندے؟ اگر ویندے تاں یس کرو، اگر نہیں ویندا تاں نو کرو۔ باقی ڄلدوں اساں گھر، تاں ٹائم ویسٹ لازمی کرݨے۔ باقی ملدوں تھوڑی دیر بعد۔ میرے برے ٹائم پر مجھ پر ہنسنے والو، ایک بات یاد رکھنا، اپنے اچھے وقت میں تم سب کو خریدنا میرا پہلا کام ہوگا۔ گݙی تے گھر رکھی ڳئے، ماشاءاللہ، ماشاءاللہ، بھائی جان کوں سنبھالو تے سہی، میں گݙی اڳوں سدھی تاں کراں۔ کھڑے وے تھے ہک جاہ تے، اݙ ݙیکھو۔ کھڑ ویندو جاہ سنبھال تے، میں آکھو تساں ایندی فوج آلی کار تعینات تھی ڳئے وے۔ اتوں نہ ہلݨے نہ چلݨے، کیمرہ تاں بند کراں، ولا ایکوں سیٹ کر تے ݙکھے نا۔ ماشاءاللہ میرے جانور ہن، یعنی کہ سیہڑ، ہوں توں بعد ٻکریاں وغیرہ، اے جوں ہی گھاہ سٹیم نا، اے ݙوہائیں سارے ہی کٹھے تھی ڳئے، کیونکہ گھاہ ہر کہیں دی خوراک جیڑھے ویلے بندہ ݙیہدے نا، انسان ہووے یا جانور، اپݨی خوراک ݙیکھ تے چمبڑ ویندے۔ باقی ماحول شاحول اوکے ہے۔ ہݨ وینداں کہ ٻئے ݙوجھے بندے کھڑے ہاں، مشین ریڈی ہے، مشین چیک کرو تساں، اے پتہ نہیں سائنس ایکوں کیویں بݨایا ہا، اے کیندے دماغ دے وچ اے کنسپٹ آیا؟ میں ٻہوں پریشان تے حیران ہاں کہ یار ہیں شے کوں ریڈی کیتا ونڄے۔ اے ویل بݨائے نے پہلے، ہوں توں بعد ایندے تے پتھر وغیرہ، وݙے آئی کیو، ہائی آئی کیو والے دی ڳالھ ہے۔ باقی ہݨ شروع کریندوں اپݨا گھاہ، ول ملدوں تھوڑی دیر بعد۔ تاں میری جان دے ٹوٹے ویورز، ولاگ دا اتھے ہی اختتام کریندے پیوں، ٹائم کوں ضائع کیتے بغیر۔ تاں ویور، اگر ولاگ اچھا لڳا ہووے تاں ایکوں لائک، سبسکرائب، شیئر لازمی کریسو یار، تھوڑی جئی تاں سپورٹ کر ݙتی کرو بھرا کوں، تھوڑی جئی سپورٹ یار۔ میں منینداں میں کہ اچھا کیمرہ، اچھا رزلٹ، اچھا ولاگ، یعنی کہ جو میری خود the efforts ہیں، او تاں میں لینا، او تاں میں کوشش کرینا کہ یار میری طرفوں ہر چیز اچھی ہووے، نہ ہی میں کہ کیپ کٹ پرو ہے، اگر میں کیپ کٹ تے ایڈجسٹ کرینا یا ایڈیٹنگ کرینا تاں او میری ایکسپورٹ نہیں تھیندی، تاں اس وجہ توں تھوڑی جئی کوالٹی ڈیمیج تھی ویندی ہے۔ باقی جو کجھ وی میں تھیندے او تاں توقع کر ݙینا۔ باقی خیر، ویڈیو کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ ملسوں زندگی وفا تاں اڳلے ولاگ اچ۔ اللہ حافظ۔